خبركن خبركم نحربنيا حزب إرترا وشتنا وصعين مس كلهم فتوتون حارة حزب علمن يوحنا أبدي كاب عمتنا العمد نادمقن نحيلن زخيت سنبلات نزانا 34 عمد زخرنا صنت بزتفلالي مسانادوتات قرما زلبسو كله من ملغتتات يوحنا زلعخون لعل مسقانا ناصنتنان لولاونتنان وهدتنان بصونت مريتنان عمت اوش تخبيت مسرحن معبالن هاقراو هنصتنا ابن قمقملو بمنصر علماون زواون معباليتات كرئن كله ناصنتنا محيالن مدرعن كابتي هانقو نبلو رتعوي علماو سرعتن زوباوي ناي مكببارن ممللائن متحققازن رقعتن رهوان تمرد تنصيلو سلازي رأي ناتي علماون زواون هواهو بوضعاونتن تزامادنتن كننببو قبوي أبناء عامن ناي قميون زنورو معباليتات قنع نبابنا أبطون كله نايزي ناي 34 أقاطامي فلوي زغبرو أب أمريكا ممسا بريزيدنت ترامبي مس فلوينتو مسردو علماو ميزان أمريكا مبقسي بوليسيتاتون أكايدون أسراتون بآغا مغمار أتوب إيو غزايد اليوم بتقبل زنا هنا بتترئيون ديناميكنتون لتحلالخن كبيدن سلازخونه هوخ مدمدم تاتات كبهاب زيادة تعقستي زحتتي ناتي اوج مرحا ماغا كمتون توسيدنا نا أمريكا داقم عباي نمقبار وأمريكا داقم عباي كتكون انت خويناتي شتو بريزيدنت ترامب قدم استراتيجيون وطناتون أكايدون كجل زبل حطوطات الله عباي انتاي مالتي سلام انتاي أمريكا عباي زي كونتمو عباي كتكون ذل زلو بخميك عباي كتكون تخيل عباي مالت زبل سقط ويزعب تمد باندسترياوي وتصيد عبيد بتكنولوجياوي معبالي قدمت بوتهدراوي قلبت زحيلت بخل صلوة زدارقا زي بالله تفرحيت وزيته كما حفشاو موكسنت وسيدنا كاب تاريخاوي أمبساطا أمريكا جميركا خيبلنا علماو مخان أمريكا أمو ألزحو الكويناتن أبناء حلفة 3 عامتاتن كو خطراوي اندراتات موائلن زنوبرو خستات ودعوي نباب يحتد مسؤوت بغنا مصايخ انتاي كمسل يخيل نبل دحر مختام زحو الكوينات أبزن زحلفة 35 عامتات تراين تتعذبنا عالم بزيت ودادارهم قصاص رأينا بستواهللو مس أباخاني وصعيتات من محدارات واشنطن تواهللو زغالب زلو لعل 3 تريليون عدارات أمريكا بعلو ززارب حدا أمريكاتي بتمساسالي عنداري فلسفنا من محدارات واشنطن زحسرة تخفالي عيون ساعاتن مستحط أهلا خنث أبزلوون هاجرات قدمت شاينا اندستريتاتنا أساقيمنا زيادة مقصب كنخعبتنا زتبهلوين نا أمريكا كبيت كساراتاتيو أخطيلو لومي باندسترياو وصيت أب عالم قداميتي شاينا أب تكنولوجياو صبللتنتون أب استفلالي خفالاتو زنبرة معرق أمريكا زبيلو تراي زي كونه
መጻኢ ምዕባለታቱ ንናይ ኣሜሪካ ቀዳማይነት ዝእምት ኣይኮነን ብወታደራዊ ጉልበት ኣሜሪካ ዝሓየለት ኣይኮነትን ብዘይካ ናይ ናቶ ፈርካሽ ቁመና ዝተፈላለዩ መምዘኒ ዝርዝራት ዝእምትዎ እዩ ብፓሬዳት ከሬራትን ከም በዓል የመን ምድሃኽን ብዝሒ ኑክሌራዊ ኣጽዋርን ዝዕቀን ኣይኮነን ርትዓዊ ውድድርን ሓራ ዕዳጋታትን ንግድን ኣብ ዘይብሉ ርትዓዊ ምምቕራሕ ሃብትን እቶትን ኣብ ዘይብሉ ናይ ሓረጣን ዛዕጎልን ፊናንስያዊ ስርዓት ባዶ ድምር ወረቐት እናሓተምካ እገዳታት እናበየንካን እናሃደትካን ዝሕለን መኽሰባት እውን ይንፈግን ይንቆትን ኣሎ ትህሉ ኩነት ሰፊሕ ዝርዝራዊ ምውክሳት ኣለዎ ትህሉ ኩነት ከም ዘለዎ ኮይኑ ግን ፕሬዚደንት ትራምፕ ዕዳታት ኣሜሪካ ንምስራዝ ወይ ንምንካይ ኣባኻኒ ፊስካላዊ ወጻኢታት ንምጽልጻል ዝሳገመ ኢንዱስትሪታትን ወፍርን ንምምላስን ምስሓብን ምጥያስን ቀረጽን ግብርን ምብዛሕ ዘቤታዊ ግብሪ ምንካይ ሓይሊ ምርኣይን ምህዳድን ንጡፍ ዲፕሎማሲታትን ህዝባዊ ርክባትን ምውንጫፍ ወዘተ ወዘተ ነታ ዓባይ ኣይኮነትን ኢሉ ዓባይ ክገብራ ዝደሊ ኣሜሪካ ዛጊት ኣውጅዎ ዘሎ ፖሊሲታትን ተበግሶታትን እዩ ብተናጸል ኣብ ዘቤታዊ ጉዳያት ኣሜሪካ ከምኡውን ምስ ቻይና ሩስያ ኤውሮጳ እስያ ላቲን ኣሜሪካ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ይኹን ብጥሙር ኣብ ኩሎም ኣርእስታት ኣብዚ ዝመጽእ 4 ዓመታት ክኽተሎ ዝኽእል ኣካይዳ ንምግማት ቀሊል ስለ ዘይኮነ ሰሪዕናዮም ዘለና ሲናርዮታት ብደቂቕ መወከሲታት ናይ ሰዓት ምክትታልን ገምጋምን ዝሓቱ እዮም ናይ መዋዕላት ውህሉል ዝንቡዕ ፖሊሲታት ምእራም ፈጺሙ ኣይከኣልን እንተዘይተባህለ ኣዝዩ ተሪር ዓቐቢ ብዓቢኡ ግን ናይተን ፖሊሲታት ዝቐንዓለን ዘሎ ዓበይቲ ዝበሃላ ሃገራት ወይ መንግስታት ግብረ መልስን ጽምዶታትን ምስ ምሕዳር ትራምፕ ምፍላጥን ኣዛሚትካ ምትንታንን ክዝንጋዕ ኣይግባእን ዝኸበርክንን ዝኸበርኩምን ኣብ ኩሉ ዝዓለማዊ ቁርቁስ ናይ ዘለናዮ መሰጋገሪ መዋእል ናብ ሓድሽ ዓለማዊ ስርዓት ዝተዋሰነት ኣፍሪቃ ኣብቲ ምዕሪት ወይ ኢኩዌዥን ዳርጋ የላን ክበሃል ይከኣል እታ ምስ ኩሉ ዕቑር ባህርያዊ ጸጋታታ ጥረንዋት ብብላሽ እናሰደደት مسروحات في الرياض بحرطان نشمتت بمقدف رديت أفل ماوي قطبعون قالوا تحلف زلا أفريقيا كل يحصل زي تبهلت لا تحساسب ويزغر ما يكونان بمنشرنا ترامب أمتاو بوليسيتات كرئن كله زي تحسبلو وزي تقمت سعبينات كم زبهال أو أفريقيا بمقدفن دقومان أمريكان كالوتن كخيد سنة سنكوف سرعة كغير نا أفريقاويان عدل ذهبن زغس كسن بغمي أفريقيا بزنزمس 4 عامات تواسات رايزي كونه نزلاق النت زهلو رتعو حدش على ما سرعة ممصع انتاي كتقبر تغيل داقيت تنادفو زولو بوليسيتاتنا كالليسنا كنسفحن كنعمقن زحجزين نخبركنن نخبركمن اتزقربه زوباوي كناساتنا خي كابتو قطبنا نبلو ناي مكببارن ممللائن متحققازن رقعتن رهوان تمرد زولونا قوامي استراتيجي زبقس كوينو مسجو استراتيجيو تعفافنس نايتو قطبو طلواتات المعباي زقبر ويزهقن متتتاواتن شرحتاتن ازيو بزح سلازغونه اب سودانن اب اثيوبيان لا يزلو قلولاوات كما ابنتن امتن كنوسد نخيل حزب السودان
ካብ 1956 ናይ ሃገራዊ ህንፀት ጉዕዞኡ በተዛማዲ ዝሓሸ ገስጋስ ኣመዝጊቡ ነይሩ ክበሃል ዝከኣል እኳ እንተኾነ ካብ 1989 ንድሓር ኣብ ውሽጢ ዝሓለፈ 30 ዓመታት ብናይ እንቃዝ ዕንደራ ዝወረዱ ሓደጋ ምረሽኡ ተጎቲቱ እዩ ህዝቢ ትዕግስቱ ምስ ጨንቀቐ ብፍኑ ናዕቢ ነቲ ዕንቅፋት ኣልዩ ኣብ መድረኽ ምስግጋር ይኣትዩ ናይቲ ምስግጋር ሕድሪ ከዓ ክንዲ ህዝቢ ሱዳን ልኡላዊ ሰራዊት ሱዳን ተረኪብዎ ምስ ናይ ሱዳን ጂኦ ስትራቴጂያዊ ኣገዳስነት ምስግጋር መድሎ ከይረኸበ ክንሕንፍሽ ዝበሉ ግዳማውያን ሓይልታት ካብ ውሽጢ መጋበርያ ዝኾንዎም ጃንዳታት እናዓደጉ ነቲ መሰጋገሪ ሓላሊኾም ህልኽን ቆይቁን እናጋውሑ ናብ ወታደራዊ ምትፍናን ኣዕሪጎም ነቲ ረፅሚ ብመንገዲ ጎረባብትን እናመወሉን እናንበድበዱን ከማሕድርዎ ይነጥፉ ኣለዉ ናይ ኩሉ እዚ ግዳይ ካብ መከራ ናብ መከራ ወዲቑ ዘሎ ህዝቢ ሱዳን እዩ ህዝቢ ሱዳን ነቲ ጉዕዙኡ ኸሊፉ መከራ ዘውርደሉ ዘሎ ሸርሒ ተመኪሩሉ ተቃውምኡ ከስፍሕን ካሕይልን ተበጊሱ ኣሎ ጎደቦ ሱዳን ከዓ ሕልናዊ ሓላፍነቱ ተሰኪሙ ዘይተቆጠበ ደገፉ ንህዝቢ ሱዳን ክህብ ግቡእ እምበር ግንዖ ኣይኮነን ኣብ ኢትዮጵያ ከንተበልና ንልዕሊ 80 ዓመታት ወይ 3 ወለዶታት ኢትዮጵያ ናይ ወኪልና ወኪል ክትኮነና ዝብሉ ናይ ዋሽንግተን ፎስተራት ጃንዳ ፎስተር ዳላስ ማለት እዩ ዘበገስዎ ዝንቡዕ ፖሊሲታት ዘኸተሎ ቅልውላዋትን ዕንወትን ኣመዛግብቲ ስኑድ እዩ ኣብ መዋዕል ዝሑል ኩናት ብተመሳሳሊ ሞጎት መራሕቲ ሶቪየት ነበር ዝፈጸምዎ ጌጋታት እውን ስኑድ እዩ ናይ ክልተ ወለዶ ሃገር ናይ ምህናፅ ዕድል ኣብ ኢትዮጵያ ተኸሲሩ ድሕሪ ምኽታም ዝሑል ኩናት ናይ ሃገር ናብ ሃገር ዜግነት ምህናፅ ክንዲ ምብጋስ ኤትኒካዊ ምትፍናን ዘጋድድ ዝተወስደ ሕርያ ዘኸተሎ ዕንወት ሓተታ ዘድልዮ ኣይኮነን ኣብ ዝሓለፈ 7 ዓመታት ድሕሪ ኩሉ እቲ ኤትኒካዊ ፌደራልነት ዘኸተሎ ቅልውላውን ዕንወትን እረማ ወይ ሪፎርም መፂኡ ኣብ ዝተባሃለሉ ከምቲ ኣብ ህዝቢ ኢትዮጵያ ዝገንፈለ ናይ ተስፋ ስምዒት ኣብ ህዝቢ ኤርትራን ካልኦት ህዝብታት ጎረባብትን ህዝብታት ዓለምን ዝፈጠሮ ተስፋታት ናይ ትማሊ ተዘክሮ እዩ ትትስፉ ናይ ህዝብታት ሃንቀውታ ዘሳናበዶም ናይ ግዳም ሓይልታት ግን ኣይቀሰኑን ኣብ ውሽጢ ናይ ዝሓለፈ ቀረባ ዓመታት ጥራይ ብስም ብልጽግና ከም ሓድሽ ወኪል ወይ ተገዛኢ ኣብ ልዕሊ ህዝቢ ኢትዮጵያ ኣውጆሞ ዘለዉ ኩናታት ናይ ጭንቀቶም ምርኣያ እዩ ዝተፈላለየ ማዕዝናት ናይ ማያት ናይ ኒልን ቀይሕ ባሕርን ናይ ባሕሪ መስኮት ንህዝቢ ኦሮሞ ዘይውክል ኦሮሞማ ስነ ሓሳብ ኩሻውያንን ሰማውያንን ሕንቅልተይ ናይ ኤትኒካት ሓድሕድ ኩናት ህዝብን መሬትን ዓፈር ከም መድረኽ መጻወቲ ምዝማዝ ወዘተ ትዕንደራን መሁታቱን ኣብ መወዳእታ ህድማን ቅድሚት ጥራይ ክበሃል ዝከኣል ነዚ ተኣውጁ ዘሎ ኩናታት ሓንቲ ዘይኮነ ብዙሕ ኩናታት ንምብራዕ ዝጓረት ዘሎ ቴክኖሎጂ ናፅዋርን ምስ ዘሰንዮ ሕሱር ጃህራን ፈኸራን ምዝጉብ ንመዕደግን መበከልን ዝሰድዑ ዝወፅእ ዘሎ ዶላራት እውን እልቢ ይብሉን ከም ሳልሳይ መጋበርያ ሓሶት ንምንዛሕን ሓቅታት ንምዕፋንን ምዝንባዕን ጽልእን ቅርሕንትን ንምጥቋስ ተዋዲዱ ዘሎ መናፍሕ ስነ ኣእምሮዊ ኩናት ዝበሃል እውን ብዙሕ እዩ ንተጻብኦ ህዝብን መንግስትን ኤርትራ ዝፈሓት ዘሎ ቁሉዕን ስውርን ሸርሕታት እውን ዘይፈለጠ የለን
دايت مدمدمتا تبقيسو زنبرة تسفو هنقوتا بنينو حزب إثيوبياون حرياتاتو فليتو تقاوماتاتو كبارات يرأي لهم حزبن منقسن إرترا بلعول تصفان بزي عقابا نتتبقيسو الرماوي ريفورم زي تقطب دقف مهابهم بزي تقصيتو زولو هندبت ذا تعسن ذا سكفين يقولوا من هذا حصور نحصوتن من نقاط مؤدتاتون أعدومون فتوم نتوم شرحتات سفحسو زلو ناقدام حيلتات أعداوكم عكبو نتوم زصادقون زدانادون عماقوها عدو علو يبنى زخبركنن زخبركمن أبا هقراون زوباون معباليتات تجيهنا بصمونا خنكتاتلن الزاميدنا خننببن حرياتاتنا فليتنا انقسقسن نبوري أبوكم زبل وقن بعراي نابزبل يبل عرفي أصنع كومون كابوي مع الكساد محازيمو ولاحتان أتوكرون أبزبيتا وخنساتنا معباليتون حمبرتاوي قدم أبتحت زخوانا خناتات قدمو كل زسرع قدامنتنا مخاته لمعاتي كم قدامنتهم كسلاسلو زصنحو لمعاتاو مدباتنا ببصلاتهم ماي ساعات إلكتريك الرشا هبت بحري تحت قرصي بقندو منبر أبايتي موقعزيا تمهرتي تعنا وزيته بتوسخ الدرخيت أدمعنتهم من تخرجاجز أو كل تشحن أسران حمشتن دعريون أو شدشت زباتات تخفافيلهم وتنات كده عقلهم نتجبارة السالت تجاتات كجوس عقوسلهم الكل جن زسافة سطافنا تزبي توديبو أبركتاز جبر خون أمور لما عتاو مخاته أم مسرح الله نتي بزي صفحة زودب زلو سطافي حزبي نتي بحيلتات مكل خالك عمام زسانح إجام لمعاتون بصفحة عينة عبيو نا حزب عمام درعو بزحشي أو ودادبا قبل معتاو مخاته كم زساتف كقون عمون تقشيهم زنبركو أوصاين أيزولو حربنيا حزبي عقور عقمتات مسنطوف تبقصتاتو قبل ما عتاو مخاته جزيف أبركتو زقبرلو بايتان متطح زتبقص حساب نموت أنن مودابن كحجز الناس تجمر مسرح بريتا سلزي تصاففه وقطة تنحيو كاب كالاي فرق هلتشان اثران حمشتن جن أبرئست نسنا شدش تزباطاتن حيلتات مكل خالن وهود ودابه أو وصاين عايزلو سطافه أما خطل معت كم سالساي وهود أكال كوينو خصاتفي إذي نولقاون بأكوبن بكوماتن لرجاتات دوسودو بروجكتاتن وفرتاتن أبزته فلالية صلاتاتن عوتاتن كي حواسكا إذي أبطول لمالت أمر وي مبقسي لمعتاو مخطنا حدش قوات زي كونه بقندو ناي حزبنا من نبابرو أورا نايتو مستواسنو بقواناونت زقالل بعبيوها ناي حوارو خب قطب عنقالو زوطانا أفراينتنا زحيلن مهرتنا بزلاقنت زخعبتن نامسناعن اندسترياونتن زسقاقر من تخوني مخطنا أب قطباوي لمعت راي تحت رايكونن مستقالاباتي عالماون زوباون معباليتات دبلوماسياون زيناون حبريتاون جنباراتون كيرسع كايم
مالن كالي صقاتاتن مسالطيان أقداسي يخون امبر يتوصاني وفوين صعرنيان سب سلازغونه قسانت زو وحدنت حزناينا نقزقز زلنا قصقاصنا زعقت حيلخ ايلن مسرعنا درعنا مسمر زغنو سماعتات يتحبنوا عاود